صلوات بآواز بلند پڑھو۔ مولا تہاݙا اس مقدس مقام تے ٹریا قبول فرماوے۔ کوئی زیادہ دیر نہیں پڑھݨا، بالکل بانی دی حیثیت نال حاضری۔ جݙاں علی دیاں دھیاں دے محمل تیار تھی ڳئن۔ بسم اللہ، بسم اللہ۔ میں لکھ واری آکھاں، میں ہزار واری آکھاں، ہک دا ہک جملہ ایویں ویݨ دا کرݨا ہے۔ علی دیاں دھیاں دے جݙاں محمل تیار ہو ڳئن، میݙی سیݨ زینب نے ہکل ماری ہے، امام حسین، بسم اللہ۔ سیݨ عالیہ نے ہکل ماری، مظلوم کربلا، میں ماء دی مزار تے ویندی ہاں۔ میݙی سیݨ ماء دی مزار دے کول ہئی، ہکل مار کے آہدی ہے، اماں، تہاݙا ٻچڑا ای وطن پیا چھوڑیندے۔ اماں، میں ای وطن پئی چھوڑیندی ہاں۔ اماں، تہاکوں ایں ڳالھ دا پتہ ہوسی جو مرداں دے سفر ٻہوں اوکھے ہوندن، لیکن اماں، مستوراں دے سفر ای ٻہوں اوکھے ہوندن۔ آہدی ہے، اماں، میں تیݙے نال وعدہ پئی کریندی ہاں۔ اماں، میݙی کوشش ہوسی میں حسین بچیساں، لیکن اماں، اگر میݙے کولوں حسین نہ بچا، تیݙے نال وعدہ کریندی ہاں، اماں، اپݨی نسل مکیساں، تیݙا سجاد بچیساں۔ بسم اللہ۔ اے سیݨ مزار توں ٹری، ݙوجھے نمبر تے سیݨ آ کے مزار دے نال ٻہہ ڳئی۔ ہکل مار کے آہدی ہے، اماں، وݙی سیݨ آکھے میں کربلا دے میدان پتر ݙیساں۔ اماں، او ماݨ کری سڳدی ہے، اوندے ہن جو سہی۔ آہدی ہے، اماں، میݙو ݙیکھ، تیݙی خالی جھولی آلی سیݨ ہاں۔ اماں، میں ای تیݙی مزار تے ہتھ رکھ کے وعدہ پئی کریندی ہاں، انہاں ساریاں توں پہلے چادر میں ݙیساں۔ آہدی ہے، اماں، منگ دعا، شالا شبیر۔ اے سیݨ مزار توں ٹری، تریجھے نمبر تے جیڑھی سیݨ آئی ہے، آ کے مزار دے نال ٻہہ ڳئی۔ ہکل مار کے آہدی ہے، اماں، وݙی سیݨ آکھے میں پتر ݙیساں، آخری جملہ۔ وت ݙوجھے نمبر تے سیݨ آئی ہے، اوں آکھے میں چادر ݙیساں۔ آہدی ہے، اماں، اے قربانیاں ݙیسن، لیکن کربلا ونڄ کے بی بی آہدی ہے، میݙو ݙیکھ، میں رستے اچ لٹی ویساں۔ آہدی ہے، عید دے ݙیہاڑے مݨ دریا تے میݙے ٻچڑے قاتل دیاں منتاں۔ آکھسن، ظالما حیا کر، ساݙا کوئی نہیں۔